پروين راجا، مان اچان ٿي ٿوري دير ۾، ڌيان ڏجانس هتي مائي بيٺي ٿي، فرش تي بيٺي هو گئي. ڇا چئي ۾؟ ۽ هتي گئس چالو پئي ٿي، پنجين منٽي ۾ ياد ڪري بند ڪجين. دال چانور پٽاٽا ڪيا ٿي مانء ها؟ ۽ فرج مان رائتو ڪڍي کائجو. پپا کي کٽائڻ کپين ته ڪڍي ڏجاني. جواب ڏئين ٿو ڪو؟ اري ها يار ٻڌو مان، تان وڃو. ڪر ٿي نه اندر ئي. پشپا ديدي هيڏانهن فون آئي نه، چيائين بازار هلڻ لاء. ڇو ڇا کپي سوري؟ هيڏانهن رڪشا بنڌن جو آ، شاپنگ ڪرڻي آ نه هن جي. اڇا ها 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 رڪشا بنڌن برابر مونکي ٻڌائي ڇڏ نه ڀائي ڪهڙا خرچ آهن ڇا آهن ته مان ان حساب سان ڪڍايان نه بينڪ مان وري. تو ڊريس هاڻي آ هڪڙي مونکي ڊريس کپندي. ڪنهن کان ٿي وٺڻ وڃين؟ الاء پشپا ديدي کي خبر ته دڪان سيل لڳل هئي چيائين وٺي ٿي هلين هل. ممي منيش ملهوترا جي پايو ڊريس زبردست ڊزائنر. چڱو پنهنجي شادي تي وٺي ڏجانء مونکي منيش ملهوترا جي ڊريسون. ڪمائيندو ته وٺي ڏيندين نه. هلي جنهن حساب سان حالت اٿس نه پنهنجي شاديء تي هن کي گنجي ڪيپري پائڻي پوندي. ممي چون نه يار پپا کي. هيڏانهن ڇڏيوس هن کي تان هاڻي ٻڌو منهنجي ڳالهه. مانجي هڪڙي ڊريس، ٻنهي ٻارن جا وڳا، توهان لاء شرٽ وٺڻي آ مونکي، پينٽ تان پاڻ ئي سبائيندؤ. ۽ توکي ڇا پائڻو ٿي؟ مونکي يار مونکي ليدر جو جيڪيٽ کپي جارا مان. هيڏانهن هن جون نيون نيون فرمائشون ٻڌي مٿو سور ڪندو آ منهنجو. جاتي به هلندو اٿو ڪپڙا وٺڻ ڪجهه نه ڪجهه ناٽڪ ڪرڻ بيهي رهندو اٿو. خسيس هيڏانهن وڃي ڪپڙا وٺڻ هلندو اٿو نه ٽرائل ڪرڻ نه پڄندو اٿس. اري يار پپا اتي ممي چئي ٿي هل ٿي ۽ ٽرائل روم ئي ناهي اتي. چوندا آهن هوڏي منهن ڪري چينج ڪر. هاڻي ته ڏهه ماڻهو سامهون بيهندا آهن ڏسندا آهن. ها ته ڇاهي پوء تون ڇا سلمان خان آهين توکي ڏسندا اتي. معنيٰ شڪل بدڪ جهڙي هوندي نه ته ڪيترا به جيڪيٽ پائي نه ٺهندي. پهريون شڪل جو سرير ٺاهي. اهو شوري چيو ٿي وار اسٽريٽ ڪرائڻ لاء. اڳئين دفعي منع ڪئي سو نه. ڪرائي ڀلي ڇا ڪنداس هاڻي. آئون رکڙيون باقي وٺي ٿي اچان مان. ممي يار ٿوري سٺي وٺي اچجو هن دفعي راکي. سٺي وٺي اچجو معنيٰ؟ اري يار تان اڳئين دفعي ڊوريمون واري وٺي آيا منهنجي لاء. منهنجي لاء ڪنهن دوست ڏٺي سڀ کلن پيا وري. وڏي ڳالهه آ ڀائي. هاڻي رکڻيون به انهي دوستن جي حساب سان وٺي اچون. هڪڙي بلبڙي آهي ڏٺي هئي مين اها کپئي هلئي. ممي نارمل وٺي اچو بس جيڪي نارمل سادي هوندي آ. ۽ گفٽ ڇا ڏينديس؟ پپا کان پڇو نه گفٽ لاء. مان ڪجهه به گفٽ لاء ٻڌائيندم نه پپا اينڊ ۾ ائين ئي چوندو. ماڻهو ڪنهن کي گفٽ ڏي نه ته ائين ڏجي ڪي معنيٰ شايد پئسا به وڌيڪ نه لڳن سامهون وارو به خوش ٿئي ڪم به اچيس هن کي ۽ ائين لڳي به معنيٰ شايد ڪائي گفٽ ڏني اٿئين. ڏهين واري پيسٽ، ننڍو ڏهين وارو صابڻ، ويهين واري شيمپو جي بوتل ننڍي. ننڍي ڏهين واري تيل جي بوتل، ويهين واري ڦڻي، رٻڙ جو پيڪيٽ، جيڪي وار تي رٻڙ ٻڌبو آ، ننڍو بندين جو پيڪيٽ، ننڍو نيل ڪٽر، ننڍي پائوڊر جي دٻي، ڏهين واري. ان کان پوء لک ننڍي فنائل جي بوتل. فنائل جي بوتل؟ اري عقل جا جڏا، فرش ورش اگهڻ ۾ ڪم ايندن نه. ان کان پوء لک هڪڙو ننڍو ڌاڳي جو ريل. ڌاڳي جو ريل ڇو؟ اهي ٺاهينديون آهن نه اهي آئبرو وائبرو ٺاهينديون آهن نه ڪنهن مهل، سامهون واري کي مست ائين ڪنهن پائوچ ۾ وجهي سيٽ ٺاهي ڪري ڏي، سامهون وارو خوش ٿي وڃي ايڏا آئٽم مليا. مٿان وري ڊيلي ڪم به ايندو ۽ يوز ڪندي توکي ياد به ڪندي ها ڀائي هن آئٽم ڏنو هئي مونکي اهي. ها ته ڀائي بروبر آ نه هن ۾ ڇا غلط آ؟ توکي جو گفٽ ڏيڻي آ تون ڇا ڏيندين ڀلا ٻڌائي تون ٻڌائي ڇا ڏيندينس؟ ڪائي پراپرٽي پلاٽ وٺي ڏيندينس؟ هيڏانهن سڄو ڏينهن ٻئي ڀاء ڀيڻ وڙهن ٿا. تر تر ڳالهه تي هڪ ٻئي کي جانورن وانگر ڏاڙيندا آهن ۽ ٻنهي مان مجال جو ڪوئي بس ڪريو. هيڏانهن مونکي خبر مان ڪيئن جانور پاليان اهي. معنيٰ هڪ ٻئي سان ٺهي سمجهي پيار سان هلندؤ نه اهو ئي هڪ ٻئي جي وڏي گفٽ اٿو. باقي اهي منوج منوترا منيش منوترا اهي باقي اهي جيڪيٽ بيڪيٽ پائڻ لاء تيوهار ڪانه اٿو. اڇا هيڏانهن ٻڌو هاڻي هڪ پاسي واري آنٽيء مونکي صلاح ڏني اٿئي هڪڙي اگر دروين مڃي ٿو نه ته جام سٺو ڪم ٿي ويندو. سٺي هوندي مان مڃيندم نه. هيڏانهن رڪشا بنڌن جي مائيء منع ڪيو اٿئي اچڻ لاء شليء ۽ تنهن ڏينهن سڀني کان وڌيڪ ڪم سڀ ديدي اينديون اڪيلي ڪاٿي ڦٿ ڪي ڪاٿي ڦٿ ڪندم ته پاسي واري آنٽيء صلاح ڏني ڪي دروين کي رکڙي ٻڌائي شليء کان ۽ دروين گفٽ ڏيس ڀئي هونء نه ايندي ائين چونداس متان ٿوري دير اچي به. ها ڇا آهي پوء ٺيڪ آ نه ڪهڙي وڏي ڳالهه آ ڪندو نه هن کان ڇا ٿي پڇينس تون اگر جيڪيٽ کپيس ته ڪرڻو پوندس. هي ايوري ون I hope توهان کي ويڊيو پسند آئي اگر پسند آئي ته پليز لائيڪ ڪيو ڪامينٽ ڪيو ۽ شيئر ڪيو پنهنجي فيملي سان فرينڊز سان and a very very happy Raksha Bandhan to all of you I wish you a great time اگر توهان ڪوئي گفٽ آپشن ڳوليو ٿا one of the options is wet in Italy An international cosmetic brand, amazing products for all the girls and ladies, and a perfect option ڪنهن کي رڪشا بندن تي گفٽ ڏيڻ لاء. Check out Wet in Italy on Facebook and Instagram, you can buy it on Amazon or maybe you can contact them on given numbers. New video جلدي ايندي till then bye bye take care Jai Jhulelal.